السلام علیکم جی. ہاں جی دوستو, ڈسک مقابلہ کھیلن لگا جی, چوہدری واحد صاحب کا 385-2023 ماڈل. جناب مقابلے واسطے ریڈی ہے. لو جی آ گیا جی گھوڑا میدان وچ, ویکھدے ہاں جی کیویں پرفارم کرتا ہے بھائی. واحد حسین دا ٹریکٹر ہے ارسل فارم سائی وال تو. گھوڑا 3 منٹ 37 سیکنڈ 18 پوائنٹ دوروں آئی.